لیبر اس رستے تو جیڑا نا، او جائی رہی ہے پار رار۔ اے تکنے پے ہن، اس نے وچ بھی، اس جگہ چ بھی پانی ہے اور اے ساری جگہ جیڑی ہے تکنے پے۔ السلام علیکم۔ اے ٹاپ آلی پل کیپ اور اس نے وچوں جیڑا نا رستہ بنتے ہوئے میں تساں کی کولوں جائی کے دسنا واں، اے تکو۔ اتھوں جیڑے اے گارڈر لائے سن نا، انہاں گارڈراں نے اپروں جیڑا وا اے تکنے پے ہوساں۔ اے گارڈر جسلے اے انہاں کی گڈی چوں لایا سی، تساں کی میں دسیا سی، جیڑیاں سپورٹاں بنتیاں نے ادھروں وی، ادھروں وی، اور اے وی۔ ادھروں تکنے پے ہن مچھوا جیڑا وے، او وی بالکل نال آئی گیا۔ جیڑی انہاں نی FWO نی ٹیم ہے، انہاں ڈے نائٹ جیڑا وے، او کم کیتا وے، اور آندھی ہوئی ہے، طوفان ہویا، بارش ہوئی ہے، حالت جنگ ہوئی ہے، اس نے وچ وی جیڑا وے FWO والیاں اتھا کم جیڑا او روکیا کونی۔ کوئی بھی پروجیکٹ ہو رہا وے، اس نی اساں کی اپریشیشن کرنی چاہینی ہے، اور چاہے او کم کسے نی وجہ تو بھی ہوئی رہیا وے، اساں کی اس نے پر ضرور اس کی بندے کی داد دینی چاہیے، اساں کی اس نے پر تنقید نہیں کرنی چاہیے۔ اور جیڑے بندے UK نی جیڑی تحریک ہے، اس کی رن کری رہے ہیں، جیڑے اس کی لیڈ کری رہے ہیں، منیر عاطف صاحب نا میں ناں اس نے چ اسپیشل لینا چاہنا، اس تو بعد منیر خان پوری صاحب انہاں نے، اور انشاءاللہ رٹھوا ہریام برج جیڑا وے، او تے انشاءاللہ مکمل ہوئی جاسی۔ ہن ایئرپورٹ نی جیڑی تحریک ہے، اس نے پر آواز اٹھانے نی ضرورت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 26 تاریخ ہے مئی نی اور سوموار نا دن، اور گرمی نی شدت جیڑی ہے نا، او واپس آئی گئی ہے، کیاں کہ ایک دن بارش ہوئی سی، تھوڑا موسم بہتر ہویا سی، لیکن ہے کہ اس لے بھی ٹیمپریچر جیڑا ٹھیک ٹھاک ہائی ہے۔ اور اس لے میں موجود ہاں رٹھوا ہریام برج پر، اور اج نی جیڑی تازہ ترین اپڈیٹ ہے، او تساں نال شیئر کرساں۔ اور باقی بھی جناب اج کچھ تفصیل نال انشاءاللہ تساں نال گلاں ہوسن، کچھ ماڑے بھائیاں نے جیڑے سوال ہن، انہاں نے بھی جواب دیساں۔ اور باقی جیڑی صورتحال ہے اتھا نی، او ساری تساں نال ڈسکس کرساں۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ماڑی اچھنے آلی ہر ویڈیو سب تو پہلے تساں تک پہنچی سکے۔ فائنلی سب ویو تکنے پے ہو رٹھوا ہریام برج، میرپور سائیڈ۔ اور گزشتہ رات جس طرح میں کل نے ولاگ وچ تساں کی دسیا سی کہ میرپور آلی سائیڈ پر جیڑا اٹھواں سٹیپ ہے، اس نے اندر کنکریٹ پروسیس جیڑا او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اور پمپ نے ذریعے جس طرح تساں کل اسلام گڑھ سائیڈ پر تکیا سی، اسے طرح اس سٹیپ نے اندر جیڑا کنکریٹ پروسیس او مکمل کیتا ہوا ہے۔ اور اج جیڑا تساں تکنے پے ہو کہ جیڑا اوپر آلا اس تو نیکسٹ سٹیپ ہے جیڑا، اس نے اندر کنکریٹ پروسیس جیڑا مکمل کرنے واسطے ہے۔ سب تو پہلے اس نے اندر رنگ پروسیس ہوسی اور پھر شٹرنگ ہے جیڑی اس کی ٹاپ اوپر کرسن۔ اے ویو تساں تکنے پے ہو میرپور آلی سائیڈ نا، اور اگر اسلام گڑھ سائیڈ نی تساں کی صورتحال دساں تو اس نا بھی جیڑا اگلا سٹیپ ہے، اس نا جیڑا نا رنگ پروسیس او مکمل ہونا پیا۔ اور اتھوں تساں کی بالکل واضح نظر آئی رہیا ہے کہ جیڑا بن سی نا، اس نا بالکل نشان جیڑا نا او ختم ہوئی گیا ہے۔ بالکل ڈائریکٹ جیڑا ہے نا او پانی آخری پلر نے نال لگیا ہوا ہے، اور جیڑے اگلے لوہے نے پلر ہن او بھی بالکل ڈبے ہوئے ہن۔ منگلا ڈیم نے پانیاں چ دن بدن جیڑا او اضافہ بھی ہوئی رہیا ہے۔ اور اس سائیڈ تساں کی تکی کا اندازہ ہونا ہوسی۔ اساں اوور آل ویو چیک کیتا ہوا ہے۔ اچھو میں ہن تساں کی لئی کے جلنا واں آخری پلر نے کول، اور ادھروں تساں کی پانیاں نی صورتحال بھی دسنے آں، اور باقی اتھا کیا اپڈیٹ ہے او بھی تساں نال شیئر کرنے آں۔ تو اے سامنے تساں تکنے پے ہو کنکریٹ پمپ، اور اے جیڑا سپورٹاں سن، جنہاں نے اوپر لائی کے اے لے پائپ، تے اس نے اندر جیڑا کنکریٹ پروسیس کیتا ہوا ہے۔ سامنے تساں تکنے پے ہو پائپ بھی اتھا پے، اے جیڑے کل فکس ہوئے ہوئے سن اس جگہ پر۔ تساں کی میں اگے جلی گیا جگہ بھی دسنا واں، جس جگہ پر اے ساری فولڈنگ جیڑی ہے نا فکس کیتی سی، اور اس نے جگہ پر بھی ہن پانی آئی گیا ہوا ہے۔ اے تکنے پے ہو، اس جگہ پر کل اے فولڈنگ جیڑی ہے نا، او فکس کیتی سی، لیکن اے جگہ ساری ہن ڈپ ہوئی گئی ہے، بھرن گئی ہے۔ اور اس جگہ کی ہن مٹی پائی کے تھوڑا اونچا کیتا ہوا ہے۔ اے تکنے پے ہو۔ ہاں جی، السلام علیکم۔ ٹھیک ہو؟ صحت کیسی ہے؟ الحمدللہ، دعا سنی۔ ادھروں جناب ہن اے رستہ وے، اے تکنے پے ہو۔ لیبر اس رستے تو جیڑا نا، او جائی رہی ہے پار رار۔ اے تکنے پے ہن۔ اس نے وچ بھی، اس جگہ چ بھی پانی ہے اور اے ساری جگہ جیڑی ہے تکنے پے۔ السلام علیکم۔ اے تکنے پے ہو، اے ٹاپ والی پائل کیپ ہے اور ایک کتنی ہائٹ پر سی، لیکن ہے کہ پانی جیڑا نا اس نے بالکل اتھا نال پہنچی آیا ہوا ہے اور اس کی کراس کری کے پانی اس سائیڈ بھی آئی گیا اور جیڑا سیکنڈ پلر ہے نا، اس نی پرلی سائیڈ بھی پانی ہے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ اے تکنے پے ہو، اے ٹاپ والی پائل کیپ اور اس نے وچوں جیڑا نا رستہ بنتے آیا، میں تساں کی کولوں جائی کے دسنا وا۔ اے تکو، اے رستہ ہے، او سامنے تو یہ تو آئی رہنا پائی رہا تو۔ اے رستہ۔ اتھوں جیڑے اے گارڈر لائے سن نا، انہاں گارڈراں نے اپروں جیڑا وا اے تکنے پے ہوساں۔ اے گارڈر جسلے اے انہاں کی گڈی چوں لایا سی، تساں کی میں دسیا سی، جیڑیاں سپورٹاں بنتیاں نے ادھروں وی، ادھروں وی، اور اے وی۔ ہاں جی، ٹھیک ہو؟ اے ہن سامنے جیڑا نا، اتھوں چلی کے اپر جانے اور اتھوں پھر آخری پلر اپر اور اتھوں اپر جائی کے تے جیڑا رنگ پروسیس کرنے۔ ادھروں تکنے پے ہن مچھوا جیڑا وے، او وی بالکل نال آئی گیا۔ پہلے اساں کی مچھوے سے بڑے دور جانا پینا سی، لیکن ہن مچھوا نا بالکل، اے جناب، ایتھے نکلے سی، اے تکو۔ اے جی، بریک لگی گئی۔ اور کھانا جیڑا وے، او لئی کے اس سائیڈ اپروں، بوٹ وچ بندے جیڑے نے، او اس سائیڈ آئے نے۔ کیونکہ ہن ساری لیبر ہے جیڑی، او گئی ہے کھانا کھانے واسطے، لنچ ٹائم ہے۔ اے اوپر تساں کی نظر آئی رہیاں ہوسن اورنج کلر وچ جیکٹاں، اے ساریاں جیڑیاں نے لائف جیکٹ ہن۔ اور جس لے اوپر لیبر کم کرنی ہے نا، تے اے سارے جیڑے نے او جیکٹ پائی کے کم کرنے نے، کہ کیاں کہ اگر خدا نخواستہ اگر اتھوں کسے نا کوئی پاؤں سلپ ہونا وے یا کوئی اس طرح نا کوئی ہونا، تے نیچے آلی سائیڈ پانی ہے، سیفٹی واسطے جیڑا نا اے لائف جیکٹ یوز کری رہے نے۔ اے تکو۔ اور اے ساری سائیڈ پر ہن ذرا نیچے آلی سائیڈ پر آئے نے تے لائی کے آئی گئے نے، جسلے واپس جاسن، کم کرسن تے پھر لائی لیسن۔ اور اج جیڑا نواں جیڑا سٹیپ ہے نا، اس نے وچ وی تقریباً جیڑا رنگ پروسیس مکمل ہوئی چکے نے۔ اور اج جیڑا نا اور 2-3 گھنٹے تک جیڑا نا شٹرنگ ہے جیڑی، اس کی ٹاپ پر لئی جاسن۔ اور پھر انشاءاللہ نیکسٹ جیڑا سٹیپ ہے، اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی۔ او پھر تساں کی دساں کہ کنکریٹ پروسیس جیڑا ہے، او اسے سائیڈوں کرنے نے یا انہاں سپورٹاں کی مزید اونچا کرسن۔ اگر تاں پانی جیڑا ہے، اسے لیول وچ رہیا، اس تو مزید اوپر نہ آیا، تاں ہوئی سکنا پھر تے جتھے کنکریٹ پمپ پیا ہوئے، اے جگہ اگر سیف رہی، تے پھر ہوئی سکنا کہ اتھوں ہی جیڑا نا کنکریٹ پروسیس کرسن۔ زیادہ کوشش انہاں نی یہی ہے کہ اس سائیڈوں جیڑا نا مکمل کیتی جان، کیاں کہ پھر ٹاپ اپر جان تے پھر سارا کچھ جیڑا مشینری جیڑی انہاں کی ٹاپ اپر کھڑنی پینی ہے۔ اور فی الحال تک جیڑا نا دوواں سائیڈاں نا کم جیڑا او بیس آلی سائیڈ اپر ہی ہون لگیا ہوئے۔ اور جیڑا نا جیسے اگر پانی اتھوں زیادہ اوپر لگا جانا وے تے پھر اے جیڑے نا ٹاپ اپر انشاءاللہ لگے جاسن۔ پانی تساں تکنے پے ہو کہ دیہاڑے دیہاڑے جیڑا نا او اگے ہی اچھنا جانا وے، اے تکنے پے ہو۔ اے ساری جگہ جیڑی ہے نا، پانی ہن سیکنڈ پائل کیپ تک، یعنی کہ جتنی جگہ ڈونگھی سی نا، او ساری جیڑی ہے اوپر آن گئی ہے۔ اور ہن جیڑا نا اے جگہ جیڑی ہے لیول سی، اور اس جگہ چ وی ہن پانی اچھنا جانا وے۔ اتھوں اگوں جیڑا نا اے تھوڑا پھر ہائٹ ہے، اتھا اپر جانے تک تھوڑا ٹائم لگسی، لیکن فی الحال جیڑا اس نے کنکریٹ پروسیس واسطے اے جگہ جیڑی ہے نا، او سیف چاہینی ہے۔ اک دو دن اگر مزید لگی جانے تے ہوئی سکنا کہ اک سٹیپ جیڑا وے اس نے چ اتھوں ہی جیڑا وے کنکریٹ پئی جائے، اور اس تو اگے پھر اک لاسٹ سٹیپ ہے جیڑا او رہی جاسی۔ کل ماڑے چینل پر اک سوال آیا سی کہ اے جیڑا درمیان والا حصہ ہے، اے رسیاں نا پل بنسی اتھے؟ تے جناب، اتھے رسیاں نا پل نہیں بنن لگا، بلکہ اے RCC پل بنسی اور کنکریٹ پل بنسی، جس طرح اس نے کنکریٹ ورک اس تو پہلے ہویا ہوا ہے، اے تکنے پے ہوسو۔ بالکل اسے طرح اس پل نا جیڑا درمیانی حصہ ہے نا، جیڑا تساں کی اے گیپ جیڑا نظر آئی رہیا ہے، اس پلر تو لئی کے تے اس پلر تک، اس نے درمیان جیڑا نا اے RCC جیڑا پل اے بنسی۔ بعض بندے جیڑے نا، او اے وی سوال کرنے کہ اے جیڑا درمیان والا گیپ ہے، اے بہت زیادہ ہے۔ میں تساں کی اے دساں کہ جیڑا FWO جیڑے باقی پروجیکٹ کیتے نے کچھ ایریا چ، اس نے وچ اس گیپ تو جیڑا نا 165 میٹر جیڑا اے وقفہ ہوا ہے، اس تو بڑے جیڑے سن نا ڈسٹینس، او اس نے اوپر وی انہاں بغیر پلر تو جیڑا ہے او برج بنائے نے۔ اور اے جیڑا ہے بنانا انہاں واسطے کوئی ایسا مشکل کم نہیں ہے۔ ظاہر ہے انہاں سارا ہر چیز پہلے پراپر ایک پیپر ورک کیتا ہوا ہے اور اس تو بعد انہاں اے کم سٹارٹ کیتا ہوا ہے۔ اور اے جیڑا درمیان والا حصہ ہے، اس نے اندر پلر نہیں بننے لگا، بلکہ انہاں جیڑے آخری پلر ہیں، انہاں کی مضبوط کرنے نا مقصد ایہہ سی۔ انہاں جیڑا آخری پلر تساں تکنے پے ہو، اس نے سائیڈاں پر جیڑا کنکریٹ ورک ہوئی رہیا ہوا ہے، اس کی چوڑائی کرنے نا، او وی اس نی ایہہ ریزن ہے۔ اور اس نے سائیڈاں پر جتنا سریا لگا ہوا ہے اور اس نی بیس وچ جیڑا سریا لگا، جنہاں بندیاں سٹارٹنگ وچ ماڑے چینل تکے یا جیڑا پہلے ولاگ جنہاں بندیاں تکے ہوئے، انہاں کی بہتر پتہ ہوا ہے کہ اے کم جیڑا کتھوں سٹارٹ ہویا سی اور کس لیول پر آیا ہوا ہے، اور اگے وی انشاءاللہ اے کس لیول پر جاسی، کیونکہ جس لیول نا اے کم ہوئی رہیا ہوا ہے، اس نا تساں شفافیت نا اور اس نی مضبوطی نا تساں اتھوں اندازہ کری سکنے ہو کہ اتھے ہر بندے کی اجازت سی کہ کوئی وی بندہ آئی کے اتھے ولاگ بنائی سکنا وے، کوئی وی نارمل بندہ اتھے آئی کے تکی وی سکنا وے، اس نی ویڈیو وی بنائی سکنا، کیاں کہ وزیر اعظم انوار الحق صاحب جیڑا اس نے جیڑا دورے پر آئے سن، تاں انہاں اے گل آکھی سی جی کہ اتھے کوئی وی بندہ آئی سکنا، کیاں کہ اساں کوئی اتھے غیر قانونی کم تاں کرنے کونا پے۔ اس واسطے اساں آپوں تکیا ہوا ہے کہ اک تے کمے نے حوالے نال جیڑی انہاں نی FWO نی ٹیم ہے، انہاں ڈے نائٹ جیڑا ہے او کم کیتا ہوا ہے، اور آندھی ہوئی ہے، طوفان ہویا، بارش ہوئی ہے، حالت جنگ ہوئی ہے، اس نے وچ وی جیڑا ہے FWO والیاں اتھا کم جیڑا او روکیا کونی، بلکہ جیڑا وی کم ہے سی او انہاں اپنے ٹارگٹ تو پہلے جیڑا انہاں کم کیتا ہوا ہے۔ اور FWO نا اے طریقہ کار ہے کہ کوئی وی کم ہونا وے اس نا پہلے تو ٹارگٹ رکھنے کہ اے کم جیڑا تساں اتنے ٹائم وچ مکمل کرنا وے، اور اس نے وچ پھر جو وی چیز انہاں کی چاہینی ہونی ہے، ہر او جیڑا نا کوشش کرنے کہ اساں نا کم جیڑا وے او رکے نہ اور اس ٹائم تو پہلے کمپلیٹ ہوئے۔ اور اس نی اک زندہ مثال ہے کہ پانی جیڑا وے اس لیول پر اچھنے تو پہلے ہی انہاں اپنا جتنا کم سی او مکمل کیتا۔ اور گزشتہ دناں چ جیڑا سو ہمارے چینل پر پریس کانفرنس تکی سی، اس نے وچ وی بریفنگ وچ اے ساری چیز دسی گئی کہ اساں جیڑے اپنے ٹارگٹ ہن او اس ٹائم تو پہلے ہی اچیو کیتے ہن۔ اور اے ساری صورتحال سی اتھے نی۔ اور باقی اے ہے کہ جس لے مزید اگے اے کم چلنا جاسی تے آہستہ آہستہ جیڑا وے او تساں کی اس نے بارے چ مزید جیڑی ہے نا او انفارمیشن وی تساں کی دیساں انشاءاللہ تعالیٰ۔ اور اجے تک جیڑا کم ہویا وے او ماشاءاللہ بہت ہی زیادہ مضبوط ہے، اور اس نے چ جیڑا اس نے سریا استعمال ہویا وے، جیڑا اس نے سیمنٹ استعمال ہویا یا جس لیول نے کم کیتا وے، اس نے کسے چیزا پر کمپرومائز نہیں کیتا گیا۔ بلکہ تساں کی میں اک چھوٹی جی مثال دینا واں کہ جس لے اس نے اندر جیڑے رنگ لگنے سن، جیڑے اس نیاں پائل کیپاں جیڑیاں بنائیاں سن، اس نی جیڑی ڈرلنگ ہوئی سی، اس نے اندر جیڑا سریا لگنا سی نا، تو او سریا وی اگر مٹی نے اوپر ٹکیا نا، تو اس کی وی پہلے صاف کرنے سن، تو پھر اس کی اس نے اندر ڈالنے سن۔ اور اس لیول پر جیڑا نا ہر چیز نا خیال رکھیا گیا کہ کوئی وی جیڑا وے کم ہے، او اے نہیں کہ بالکل ایسے طرح چلے گیا۔ ہر جیڑا اتھا نیسٹ پاک نے جیڑے ترجمان ہیں، انسپیکٹر ہیں، او اتھا موقع پر موجود ہونے ہیں۔ جیڑا کنکریٹ پروسیس ہونا وے، او اس کی باقاعدہ او چیک کرنے نے، اس نی جیڑی شٹرنگ ہے، اس کی چیک کرنے نے، اور اس تو بعد جیڑا کنکریٹ نا جیڑا معیار ہے، اس کی چیک کرنے نے، اور پھر جیڑا وے اتھا باقاعدہ اک پراپر طریقے نال جیڑا سیٹ اپ نال اے سارا کم اتھا تک پہنچیا وے۔ انشاءاللہ اساں امید کرنے آں کہ جیڑا باقی کم ہے، او وی اسے طرح زبردست ہوسی اور اتھینٹک ہوسی۔ اک گل جیڑی ہے میں او لاسٹ وچ تساں نال میں شیئر کرنا چلواں کہ جس لے اساں کوئی وی اس طرح نی تنقید کرنے آں نا، اساں کی کوئی اس طرح نا نیگیٹو پہلو جیڑا ہے او اساں کرنے آں، او دراصل اساں نقصان اساں اپنے ہی کری رہے ہونے آں، کیاں کہ اے ساڑا علاقہ ہے، ٹھیک ہے، اور اے ساڑا پروجیکٹ ہے، اور اساں جس لے اس نے پر کوئی اس طرح نی تنقید کرساں تے اس نا جیڑا نقصان ہے نا، او اساں کی اٹھانا پیسی۔ لہٰذا اساں کی کوئی وی اس طرح نیگیٹو جیڑی گل ہے، کوئی وی چاہے کسے لیول پر وی ہے، اساں کی اس کی روکنا چاہینا وے، اساں کی اس کی نا منہ توڑ جواب دینا چاہینا وے۔ جب تک تساں کی کوئی اس نے اصل حقائق جیڑے او نہ پتہ ہون، تساں کی ایہہ جی کسے چیزا کی شیئر وی نہیں کرنا چاہینا اور نہ ہی اگے کسے نال ڈسکس کرنا چاہینا وے۔ تے اس طرح تساں مطلب تے سمجھی گئے ہوسو کہ کوئی بھی معاملہ ہونا وے، کوئی چھوٹا جا ایشو ہونا وے، تے اس کی جیڑا نا اساں بہوں نیگیٹو کری کے اساں پیش کرنے آں، اور حالاں اے سوچ رہے نا اساں کہ اے اساں اپنا ہی نقصان کری رہے آں، کیونکہ اپنے علاقے وچ اے سارا کم ہوئی رہیا وے، اور اور اس نے چ اساں لوگ ہی کل فائدہ چکساں، اور جتنے ساڑے اگلے ایریے نے جتنے لوگ ہیں، انہاں ساریاں واسطے بہت زیادہ آسانی ہوسی۔ جنہاں علاقیاں وچ ہاسپٹل نہیں ہیں، او انہاں کی میرپور پہنچنے وچ جیہڑا بہت زیادہ آسانی ہو جاسی۔ جیہڑے لوگ شاپنگ کرنے سا میرپور اچھنے ہن، انہاں کی آسانی ہو جاسی۔ جیہڑے بندے ایئرپورٹ اپروں جیہڑے بندے اچھنے ہن، اسپیشلی چکسواری نے، ڈڈیال نے، کوٹلی نے، او آلریڈی اتنا زیادہ ٹریول کری کے اچھنے ہن کہ انہاں کی اتھا اچھنے تک انہاں نی بس ہوئی جانی ہے۔ میں اکثر آخنا ہونا اپنے ولاگ کہ اساں کی کم از کم جیہڑا نا، او 24 گھنٹے اساں کی لگنے نا اگر اساں اتھوں جانے آں یو کے، کیونکہ اتھوں اگر ٹائم اساں نوٹ کراں نا، تے اتھوں ایئرپورٹ نا ٹائم، پھر ایئرپورٹ اپروں جیہڑا اساں بورڈنگ کرائی کے اندر جانے آں، ویٹنگ ہال وچ جتنا ٹائم اساں بہنے آں، او ٹائم، اور پھر جیہڑا اگلی ٹریولنگ، اور پھر جیہڑا اگلا اساں نا سٹے ہونا وے، کیونکہ ڈائریکٹ فلائٹاں تساں کی پتہ کنی جان لگیاں، پھر او سٹے اگر کاؤنٹ کرو، پھر اتھوں اگوں لئی کے پھر جیہڑا اگلے اینڈ تک جانا، تے اے بے شمار چیزاں نے۔ اور اس نے وچ اساں ساریاں کی سوچنا چاہینا کہ اس نا کوئی چھوٹا جا بینیفٹ نہیں ہے، کیونکہ ٹائم نی جیہڑی بچت ہے، سب تو مین چیز جیہڑی ہے نا، او اے اکاؤنٹ کرنی ہے کہ کسا نا ٹائم جیہڑا او سیو ہوئی جاوے۔ کیونکہ اگے اساں نے اس علاقے چ ایئرپورٹ نہ ہونے نی وجہ تو اساں کی بہت زیادہ ٹریول کرنا پینا وے، اور صرف ٹریول نہیں کرنا پینا بلکہ اساں کی بہت کچھ فیس بھی کرنا پینا وے۔ اس نیاں بے شمار مثالاں نے کہ آئے روز ایئرپورٹ نے رستے چ جیہڑے حادثات ہونے نے، خدا نخواستہ جیہڑیاں چوریاں ہونیاں نے، ڈکیتیاں ہونیاں نے، خدا نخواستہ بندیاں نیاں جاناں تک جیہڑیاں نے، او قربان ہوئیاں نے اس ایئرپورٹ تو میرپور اتھ مثلاً اپنے ایریے چ اچھنے واسطے۔ تے لہٰذا جیہڑا وے اساں نی جیہڑی ایئرپورٹ نی جیہڑی تحریک ہے، او وی یو کے چ بڑے زور شور نال جاری ہے، اور اساں امید کرنے آں کہ انشاءاللہ تعالیٰ اے تحریک جیہڑی ہے او ضرور کامیاب ہوسی اور ساڑا میرپور نے اندر انٹرنیشنل ایئرپورٹ جیہڑا او ضرور بنسی، کیونکہ ساڑے اس ایریا چوں جیہڑا وے تساں کی پتہ کہ کتنی بڑی اکثریت ہے جیہڑی او باہرلے ملکاں چ ہے، اور آئے روز جیہڑا وے اچھنا جانا پینا وے، اور کتنے ساڑے بزرگ ہن جیہڑے او اس نے چ سفر کرنے ن، اور کتنی مشکلات انہاں کی ہونیاں ن، اے اوہی جانی سکنے ن، یا جنہاں نے فیملی ہے اوہی جانی سکنی ہے، دوسرا بندہ کوئی اس چیزا کی نا او سمجھی نہیں سکنا کہ اساں کی کتنیاں مشکلات ہن، جیہڑا وے اتنے دور ایئرپورٹ جانے نی وجہ تو۔ تے لہٰذا کوئی بھی پروجیکٹ ہو رہا ہوئے، اس نی اساں کی اپریشیشن کرنی چاہینی ہے، اور چاہے او کم کسے نی وجہ تو بھی ہوئی رہیا ہوئے، اساں کی اس نے پر ضرور اس کی بندے کی داد دینی چاہینی ہے، چاہے کسے نی وجہ تو ہوئی رہیا، لیکن کم تاں ہوئی رہیا ہوئے نا، اساں کی اس نے پر تنقید نہیں کرنی چاہینی۔ اور جیہڑے بندے یو کے نی جیہڑی تحریک ہے، اس کی رن کری رہے ہیں، جیہڑے اس کی لیڈ کری رہے ہیں، منیر عاطف صاحب نا میں ناں اس نے چ اسپیشل لینا چاہنا۔ اس تو بعد منیر خان پوری صاحب، انہاں نا وی انٹرویو ساں لاسٹ جیہڑا وے تقریباً اک دو مہینے ہوئے نے، تساں تکیا ہوسی ماڑے چینل پر، او وی تھا اس نے رٹھوعہ ریاں برج نے اتھا صورتحال تکنے واسطے انہاں انٹرویو دتا سی۔ تے باقی جتنے بھی بندے انہاں نال اس تحریک وچ ہن، اساں ساریاں کی جیہڑا وے او اپریشیٹ کرنے آں۔ جیہڑا تحریک ہے ایئرپورٹ نی، او اللہ تعالیٰ نی ذات کامیاب کرے، اور انشاءاللہ رٹھوعہ ہریام برج جیہڑا وے او تے انشاءاللہ مکمل ہوئی جاسی، کیونکہ جس لیول پر اس نا کم ہوئی گیا وے، اساں کی ہن مزید اس نے پر اور پریشانی کرنے نی ضرورت کونی، بلکہ اساں کی ہن ایئرپورٹ نی جیہڑی تحریک ہے، اس نے پر آواز اٹھانے نی ضرورت ہے۔ اور میں امید کرنا کہ تساں ماڑیاں گلاں جیہڑیاں انہاں نال اتفاق کرسو اور اپنی رائے نا اظہار جیہڑا وے او تساں لازمی جیہڑا وے کمنٹ باکس وچ کرنا وے۔ اے سی اج نا ولاگ، امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ میں جیہڑا نا اپنے دل نیاں کافی زیادہ گلاں جیہڑیاں نا او تساں نال شیئر کیتیاں۔ اگر تساں انہاں گلاں نال اتفاق کرنے ہو اور تساں کی اے ساریاں اچھیاں لگیاں تاں تساں اپنی رائے نا اظہار جیہڑا او کمنٹ باکس وچ لازمی کری سکنے ہو۔ تے اسے نال انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال مزید گپ شپ ہوسی اور تساں کی مزید جیہڑی اپڈیٹ ہے او تساں نال شیئر کرساں۔ اج نی جیہڑی تازہ ترین اپڈیٹ سی او تساں نال شیئر کیتی ہے کہ میرپور سائیڈ پر ورک نی کیا کنڈیشن ہے اور کیڑا سٹیپ جیہڑا چلن لگے ہے اور پانیاں نے وچ وی جناب اتھا کس طرح کم ہوئی رہیا ہے۔ تے اسے نال میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔